السلام علیکم ناظرین، میں ہاں تہاڈا ہوسٹ ملک الطاف لانگ، تو ساڈے تے پے الطاف نیوز ریکی ٹی وی۔ میں سائی فیس بک تے ترے ڈھارا تھی گن کے غربت دے حوالے نال پروگرام کرنا دو ترے گھنٹے تو دے دے ہوندے وے، تے میں اون حوالے نال اج ریکارڈنگ کرندا پیا تے تو کو دکھاون واسطے تو کو میں آکھیا میں تو کو دکھے سا غربت دے حوالے نال کہ ساڈی وستی اچ پوری اون تحصیل جلال پور پیر والا اچ انتہائی غربت ہے، لیکن خاص طور ساری وستی جڑا ہے کھوکر برادری ہے جڑی۔ میں تو کو بار بار آکھیا میں کہ آواز تو سب پوچھے سو جڑا ہے غربت دے حوالے نال، تا انہیں تے میں اج ریکارڈنگ کرندا پیا او انشاءاللہ تسا ساڈے چینل تے دیکھ سو، انشاءاللہ سوشل میڈیا تے بھی اے تیزی نال پھیل سی اے ویڈیوز، تا تسا ضرور دیکھ سو کہ اساں جڑا ہے اپنی حکومت پاکستان کو جڑا ہے اپیل کرندے سے کہ انہیں غریب لوگوں کا تعاون کرو۔ جی میں ہن سن دے پیسے بھئی کوئی رقم ملدی پئی حکومت دیندی پئی ہے، تا اساں حکومت پاکستان کو سلام پیش کرندے سے، ہر دفعہ سلام پیش کرندے سے کہ اے جیا جڑا ہے اقدامات ہونے چاہیے غریب لوگوں واسطے۔ ای نہ ہوئے کہ پہلے ڈے گھنو کے بے نظیر انکم سپورٹس پروگرام والے پیسے ملے ہیں، تا حقدار کو حق کہنا ملیا ہا، لوگ مایوس ہن۔ حالانکہ ساڈے پاکستان دے وزیر اعظم جڑے ہیں عمران خان صاحب، انہیں بھی یہ گال کی تھی، بہت اچھا کیتا کہ جنہیں کو نہیں ملے انہیں کو حق ملیا بنجے، کیونکہ پہلے حقدار کو حق نہیں ملیا۔ تو لہٰذا میں سمجھ اساں ساری غریب عوام حکومت پاکستان دے نال ہے، ہر طریقے نال اساں نال ہی سے، اساں سلام پیش کرندے سے ایک دفعہ ول۔ سارے پروگرام دا نام ہی ہے کہ سلام پاکستان، ہر ویلے سلام پاکستان دے اتنے پھیرو۔ تو یہ سارے غریب جڑا ہے دیکھ گھنو بال بیٹھن تھے، جا سارا کیمرہ مین ملک بخت علی لانگ صاحب دکھاوے تا یہ کچا کمرہ نال کھڑے جڑا ہے دکھا سکدے، تا واش روم کھڑے دیکھ سکدے وے تسا جڑا ہے، کمرے دے نال واش روم ہے اے بھی دکھا سکدے تسا، ایتھو جڑا ہے دیکھ سکدے وے صورت حال۔ ایک غریب علاقہ، غربت دا علاقہ، سارے جڑا ہے کھوکھر برادری مثلاً بھائی ٹرانسپورٹ دے حوالے نال ٹرکے تے کام کرندے ہیں، مزدوری کرندے ہیں، او تو خود کو پتہ ہے کہ رک گئی ہے، کیوں ایندا اساں احترام کرندے سے، کیونکہ کوئی بھی پاکستان دا قانون ہوئے یا کوئی بھی پاکستان دے احتیاطی تدابیر ہوئے تا اوندے اتے اساں عمل کرندے سے، سارے غریب طبقہ بالکل عمل کرندے، کیونکہ اساں ایز اے پاکستانی حصے اساں گال منندے سے۔ تا اے جڑا ہے دیکھو اے ہن کمرے دے گھنو، کمرے دی حالت دے گھنو، چھت ڈھٹی ہوئی ہے، اساں تو کو اندرونی حصہ جگہ دکھاؤں دا، چھت ڈھٹی ہوئی ہے، اے تسا دیکھ سکدے ہو۔ باقی بالیں دے حالات حاضرہ دی وی رپورٹ اساں کرے سو انشاءاللہ، تسا دیکھ سکدے ہو بالیں دا جڑا ہے، تا اے انشاءاللہ اساں کو امید ہے تواڈے نال حکومت پاکستان نال کہ جلد جڑا ہے تحصیل جلال پور پیر والا تس جڑا ہے ساڈا اپنا یونین کونسل ہے جڑے میاں پور بیلے والا، لیکن ساری وستی آدھی ہے موزا تھیک لائچ یونین کونسل ہے جڑی ساری، ایویں سمے ٹچ ہے ایک بنا جڑا ہے، یہ بنا ہے بنا دے ایک سائڈ تو بیلے والا ہے، ایک سائڈ تو ایویں سمے ساری وستی ہے، ساری وستی یہ سوچ کرو ایک سائڈ ایویں سمے بیلے والا دی آدھی ہے، ایک سائڈ تھیک لانگ دی آدھی ہے، اصل سنٹر چیت ہے دوہائی موزے سنٹر چیت ہے۔ تو یہ ان شاء اللہ تو کو درخواست ہے ساری کھوکھر برادری خاص طور، کیونکہ میں تو کو میں آکھے ترے ڈی صرف پروگرام کی تہیں غربت دے حوالے نال، خاص طور اپنی وستی دا ایشو بڑھائیں، کیونکہ انہے وستے اچ وی اسا ونجوں اسا ای گل نہیں سمجھ سکدے، حالی تو کو پتہ ہجوم نہیں کرنا چاہیے، پروگرام نہیں کرنا چاہیے، لیکن ساڈے حالات، ساری وستی دے غربت دے حالات ایسے ہیں کہ میرے کو مجبوراً پروگرام کرنا پے گئے، کیونکہ ہی وجہ تو کہ حکومت پاکستان انشاءاللہ اللہ تعالیٰ دے حکم نال، میرے مالک دی مرضی نال امداد کرے سی حکومت، تو میں ایک دفعہ ولا جڑا ہے سلام پیش کرنا اپنی پنجاب حکومت تے، اپنی حکومت پاکستان تے، عمران خان صاحب ضرور انشاءاللہ یہ اندے اتنے دیکھ سن، توجہ کرے سن ساری ویڈیوز کو، تو تسا ضرور دیکھ سو الطاف نیوز ریکی ٹی وی، ویڈیو کو سبسکرائب بھی کرے سو، لائک بھی کرے سو، تو ای ویڈیو کو خاص طور تو شیئر کرنا ہے، انہیں سمے پھیلاونا ہے، کیونکہ اچھا پیغام ہے، اچھا پیغام پاکستان واسطے انہیں سمے بہت اچھا ہی ہوں گے۔ تو اساں جڑا ہے سارے نال سارے بزرگ بیٹھے ہیں چاچا عاشق صاحب، اساں انہاں دے نال گفتگو کریندے سے تو کو دکھویندے سے، ہاں سائیں چاچا جی کیمرہ مین ساڈے اگا آویں، اچھا آؤ چاچے ساڈے دی طبیعت جڑا ہے خراب ہے، انہاں دا ذری مسئلہ ہے طبیعت دا، تے ای وجہ تو جڑا ہے انہاں دے بیٹے آنے پے محمد ساجد صاحب، اساں انہاں نال جڑا ہے گفتگو کرے گے سے۔ وعلیکم السلام، کیا حال ہے ساجد بھائی؟ اچھا تسا اے دسو غربت دے حوالے نال تسا کام کرندے پے ہاوے بہاول پور، تے ہن ایتھوں دی وستی دی
غربت تواڈی خاص طور کھوکر برادری دے بھئی کوئی نہیں توجہ کریندا پیا تا اے بھئی کیا حکومت کو پیغام کیا دیسو سارے جڑا ہے حکومت تک پیغام پہنچاؤ کیمرے تے دیکھو حکومت کو پیغام یا کوئی دیسوں کہ کھوکر برادری خاص طور تے این علاقے دے پوری تحصیل جلال پور پیر والے دے کھوکر برادری بہت ہی غریب ہے بھئی تے حکومت پیغام حکومت پاکستان کو پیغام دیسوں کہ مزید بھی ساری کھوکر برادری تے رحم کیتا ونجے کہ مہربانی کیتی ونجے کوئی نہ کوئی کہ بچڑ دا یا کوئی چیز دا بھی کوئی چیز فنڈ آندی ہے کوئی چیز آندی ہے تائی تلویں سطح تے ڈائریکٹ رابطہ کیتا ونجے اسا کو خود کوئی یعنی کہ ملیا ونجے کہ یعنی کہ تقسیم کیتا ونجے کہ کھوکر برادری بالکل نہایت غریب ہے پئی جنہاں دی نہ کوئی رقبہ نہ کوئی جائیداد نہ کوئی زمین کہ دیکھو نہ گھراں دی پوزیشن بھی دیکھ سکدے وے کہ گھراں دی حالت بھی دیکھ سکدے وے کہ کیا گھراں دی پوزیشن ہے کیا گھراں دی حالت ہے کہ ایک چھوٹی جی بارش دی وجہ تو بھی دیکھ کہ کمرے دی چھت کو تساں دیکھ سکدے اندرونی حصہ بھی دیکھ سکدے وے باہر دروازہ بھی دیکھ سکتے ہوئے کہ چھوٹے چھوٹے بال ان پہ تو بال بھی دکھا دینے ہیں کہ جنہ کی کیا پوزیشن ہے کہ کیا حالات ہیں غریبی کی وجہ تو کہ کتوں جڑا ایک مزدور بندہ تازی مزدوری کر کے آدھے کہ ایک ڈیندا ہوں ایک ٹائم کا کھانا ہے ایک دا کہ نہیں تو جی کو ہفتہ تھی وے جا ڈاڑی تھی کہ گھر دچ بیٹھے تھے کتوں کن کہن کہ بال کو کھواوے کہ کتوں ان کو اخراجات پورے کر کے دے سارے کول تو اتنا پانی بھی اتنی کوڑا زہریلا ہے کہ چیڑی یا کوئی پرندہ بھی پیوے نا تو وہ بھی تڑپ تے مر وے نہ سارے کوئی پانی کا وسائل ہے پیا اور نہ سارے اچھا ناظرین سارا کیمرہ مین ملک بخت علی لانگ صاحب دکھیں دے پین ایک گھڑا دکھاؤ کیونکہ اتنا کوئی واٹر فلٹریشن دا یہ کینی سسٹم تو سب دیکھ سکتے ہوئے کہ اے ہم دل ہے پرانا رواج پرانا پاکستان بنیا تو یہ رواج چلتا ہے وہ رواج حالی بھی کہ میں دیکھ سکتے ہوئے تسان تو ان شاء اللہ اللہ کے حکم نال سا کچھ جڑا ہے امید ہے کہ سارا پانی کا مسائل بھی تسا ضرور جڑا ہے اتنا دیکھ سو پانی کے ایشو تے بھی جڑا ہے کوئی سوچے سو تو ان شاء اللہ اساں جڑا ہے تو کو بیا ایک بے گھرانے گھنجل دے سے اسا تو کو رپورٹ دکھیندے سے اے جڑا طبقہ ہے ساری کھوکھر برادری جڑی بیٹھی ہے ایتھا اے آتے کوئی کہیں کو بھی تکلیف ہوئے کہیں کو بھی بھائی اے کوڑ مرے دے پن آتے ایتھا ٹیم بھیج سکدے وے اے بھی دیکھو کہ اے اپنے رقبے چ بیٹھن پہلا ایشو غربت تا دور دی گل پہلا ایشو کہ اپنے رقبے چ بیٹھن اے ایویں سمجھ ایتھا ہمسائے دے نال بیٹھن تے مہربانی کرے سو تساں جڑا ہے تو میں ایک دفعہ والا سلام پاکستان حکومت تے سلام پیش کرنا کہ وہ لازمی دیکھ سن کیونکہ ایسا کہیں دے ہوتے تنقید نہیں کریں دے ساکو امید ہے تو ہر دفعہ ساکو اپنی حکومت پاکستان نال امید ہی رہ ویندی ہے کیونکہ امید دا دامن نہ چھوڑو کیونکہ حکومت انشاءاللہ ساڈا جڑا ہے یہ کرے سی آؤ تو آپ کو جڑا ہے یہ کمرے دا اندرونی حصہ دیکھیں دے ساڈے نال یہ سی سارا کیمرہ مین دکھا سکے یہ چھت ہے یہ جی ہوں بارش ہے یہ سارے کیمرہ مین دکھیں دے پین یہ ہوں صورت حال تو آپ دیکھ سکتے ہوئے کہ اتنا بندہ کیا کرے جڑے طریقے نال ہوں دو انہیں دے کمرے ہیں ایک کمرہ تو آپ پہلے بھی دکھائے تو ایک کمرہ یہ ہے میں سمجھ ہوں دو کمرے فیملی جڑا ہے وہ یہ کیویں گزارا کر سکتی ہے تو آپ دسو کہ ایک کمرہ یہ ہے ایک کمرہ سارا کیمرہ مین دکھا سکے نا پہلے جا دکھایا وہ کھڑے چولہانے دے نال وہ روٹی پکاوا والا چولہانا جا سارے سرکے کا اندر نال کمرہ کچا ہے اندر نال واش روم دیکھ سکتے ہوئے تسا لکڑ والا گیٹ لگا ہے تو وہ تسا دیکھ سکتے ہوئے یہ سوچ کر گنو تو یہ کیفیت جڑا ہے تو ان شاء اللہ میں تو اگلے پروگرام بھی دیکھے سا تو میں جڑا ہے رخصت گھنان کرنے پہلے میں ایک دفعہ والا سلام پاکستان